من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تولو کے اول زدہ پاکستان تحریک انصاف دفعی خور ورکرتا دخی بر بختنخوا ورکرتا سلام و خراج تحسین پیش کوم دنہم مئی لسم مئی او اغین پس چی تاسو کم بادریو خیلا تاسو کم ازوانیو خیلا تاسو کم عمران خان سر و تحریک انصاف سر بختو خیلا داغی پا پاکستان تاریخ کی مثال نملاوی کی دو دا پاکستان تحریک انصاف ورکر زندہ باد پا ممان دی سختی تیری شوی آغا خلق چی دا چا دا خیالو چی آغی سواری آغا پا کئی دا تحریک انصاف ورکر دا پیخور و دا خیبر پختونخوا عوام دا آغی دولی اندازی غلطی کی آغا الیکشن چی کم مونگ پینزو بجے پا نہم تاریخ اتم تاریخ گٹلے ہو دا پینزو بجو نا پس تاسو دیر خوخو خلکو نا منڈو ویخ کے کلا با یوت خواتلا ہو کلا با بل خواتلا اور دا سی داندلیو کا چی اس پہ بخپلن پا فیساب نبوئی گی دا ٹول ستاسو دا حمت ستاسو دا زوانے ستاسو دا پختو نتیجہ دا دے وطن کی چی جازان تا غٹان ویل آگی لتا سو ٹولو ماتی ورکا انشاءاللہ دا اتھ سیٹونا دا یو قومی سیٹر او زمونگ دا نہم و دا لسم دا می ورکرانو دا غی شہیدانو دا یو یو بتا بوس کو دا دا شکی مزل دے دیکی بتا دی نکو دیکی بتا سستی نکو انشاءاللہ دا زیاد ساتھائی مونگ تا با انصاف ملاوی گی زمونگ شہیدان زمونگ زخمیان طول تا با انصاف ملاوی گی او زمونگ دا تو سب زبائی سیٹونا او یو قومی سیٹ انشاءاللہ دا با واپس بحال کی گی ورسرا ورسرا نن چکم دا غنڈ دا دا دے یو واحد یو مقصد دے او اگا دے زمونگ دا مشر عمران خان رہائی انشاءاللہ انشاءاللہ سنگ جتاسو پختو کرے دا سنگ جتاسو محنت کرے دے سنگ جتاسو ظلم برداشت کرے دے ماشاءاللہ دا زیاد ساتھائی ام پدیس تاسو پا منڈا ما دبا خان سے بھی اورز ام پدیس سٹیج والاڑی او وی با ایاک نابودو و ایاک نستائین دا بالکل پا ذہن کی رانو علی چی مونگ نخفل مشر حیر دے مونگ امینے گان شو مونگ ایم پی اے گان شو مونگ وزیران شو نو دا سرکاری جنڈی دا سرکاری گاڑی دا سرکاری تو دفترونا دی مونگ نخفل مشر حیر کو دی مونگ نخفل جد جہد حیر کو دی مونگ نک پلا خواری ہی رکا یو یو شہرہ تیاد دے آگا دا سوری پول لان دے آگا تیرگی سمرا تیاد دے آگا خوالی مرا تیادی دی آگا ٹوخی مرا تیاد دے یاد دے در کام خو یاد خو فخر خبر دادا چی تاو گتلا او آگا بیللا او انشاءاللہ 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 دا وقت بسا بیتائی گتا ستاسو آ بیلاد داغی وو آگی پا بیلات کم کاجیو کا بی ایم پورا نکا اور اس لگیا دے پیسا بھی نپوئے گی جو چھے کم اتورت تب تیری کے انصاف ورکر گڑے دا تا اسو سب دولا سا سلام دا پاکستان تیری کے انصاف ورکر زندہ باد بلا خبر آیات ساتھائی زمونگ دو دری اس اہم مشن زی یو دا خان سے برہائی دعا دا زمونگ چھے مینڈیٹ پڑشوے دے دا دے دوبارہ بازیابی درم دا خپل شہیدانو دا زخمیانو تپوس او سلور چی کم منڈیٹ مونگ لعوام را کرے دے دا پیخور او دا خیبر پختونخوا دا ورکرانو دا عوامو او دا اولسو خزمت دیکی بتاسو طور مونگ سر مرست کوئی ستاسو دا مرست دے او دا مند نبغیر نمونگ نهمو لسم مین پا سکولے شو او نمونگ اس سکولے شو مند برا سر وحائی خان دا پارا با وحائی زوز گورا مجھے ستاسو خان سرسانہ مینہ دا عمران خان پاکستان تحریک انصاف عمران خان آوازم کمزور دے یو ذل بیا خیرانے موقع دا جی وہ گورا پی خور ملمانے مراغلی زنون و زلونہ دیتا خون مپت رہا ولی عمران خان تاسو ٹول زندہ باد والسلام میرا مہمانی دا دین آباد زا دا خیبر پختونخوا سابق ڈپٹی سپیکر دا پی کے 72 ایم پی اے
ساسو بدرون استقبال کی محمود جان خان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اياك نعبد واياك نستعين دما د پیښور غیرتمندو مشرانو کشرانو همزولو السلام